هڪ پهاڙي علائقو هو، هڪڙو جهنگ وارو علائقو هو، اتي هڪڙا زال مڙس رهندا هئا ۽ انهن جو هڪڙو ننڍو ٻار به هو. هاڻي مائي گهر جو ڪم ڪار ڪندي هئي ۽ مڙس ويندو هو ٻني ٻاري جو ڪم ڪندو هو، گاهه وغيره وڍندو هو، سٿريون وغيره انهن جون ٺاهيندو هو، پوء شهر ويندو هو وڪڻيو ايندو هو، ان مان پنهنجو جيڪو آهي سو گذارو ڪندو هو. ته ان مائي جو مڙس اچي بيزار ٿي ويو ڪم ڪار ڪري ٻني جو ۽ چوڻ لڳو ته ٻني جو ڪم ڪار ڪري آئون ٿڪي پيو آهيان، بيزار ٿي ويو آهيان. هي ڪم ڪڏهن زندگي ۾ کٽندو ئي ڪونه ۽ آئون ڪمائي ڪمائي مري ويندس. ته اتان اهو ٻني ٻاري جو ڌنڌو ڪري ۽ گهر آيو ته ڏسي ته ان واري مائي آرام سان ستي پئي هجي بيڊ تي يا کٽ چئجي. ته اتي مڙس آيو مائي کي چوڻ لڳو ته ڪاش تنهنجي زندگي وانگر منهنجي زندگي هجي ها، آئون به گهر جو ڪم ڪار ڪري ۽ سڪون سان وري سمهي رهان ها ۽ ٻني ٻاري جو ڪم ڪار ڪري ته آئون صفا بيزار ٿي ويو آهيان صفا مري پيو آهيان. ته اتي مائي چوڻ لڳي گهر جو ڪم ڪار جيڪو آهي سو تمام ڏاڍو ڏکيو آهي. آئون صرف هينئر ئي واندي ٿي آهيان. صبح کان وٺي مصروف هوس ڪم ۾ ۽ هينئر اچي ٻه ٽي منٽ آرام ڪيو آهي. گهر جو ڪم ڪار ڏاڍو ڏکيو آهي. ته اتي ان مائي جو مڙس چوڻ لڳو گهر جو ڪهڙو ڪم ڪار آهي جيڪو توکي ڏکيو لڳي ٿو. ڪم ڪار ته آهي ٻني جو جيڪو آئون ڪريان ٿو ڏاڍو ڏکيو آهي. تون ته سڪون سان سڄو ڏينهن ستي پئي آهين. اهو ٻه ٽي منٽ گهر جو ڪم ڪار ڪرين ٿي. مائي چوڻ لڳي ته گهر جو ڪم ڪار ڏاڍو ڏکيو آهي. پنهنجي ڇوڪري کي اڌ اڌ ڪلاڪ تي ڪلاڪ ڪلاڪ تي کير پيارڻو هوندو آهي ۽ پنهنجي ڍڳي آهي جيڪو ان کي به چارڻو پوندو آهي ۽ ماني وغيره پچائڻي پوندي آهي ٿانء ڌوئڻا پون ٿا گهر جو ٻهارو ڪڍڻو پئي ٿو انيڪ سارا ڪم آهن سڀ ڪرڻا پون ٿا ته هتي مڙس چوڻ لڳو هاڻي بس ڪر هاڻي تنهنجون جيڪي سو ڳالهيون اهي مون ٻڌيون پر تنهنجو ڪم سولو آهي. ته هتي مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ اهي، پاڻ پنهنجي ڪم ۾ ادلا بدلي ڪريون ٿا. سڀاڻي منهنجي گهر جو ڪم ڪار تون ڪجان ۽ تنهنجو ڪم ڪار جيڪو آهي سو ٻني تي آئون وڃي ڪندس. ته مڙس چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي، خوش ٿيڻ لڳو، تنهنجي گهر جو ڪم ڪهڙو آهي، اهو ذري سائي ته آئون ڪري ۽ پوء سڪون سان سمهي رهندس. ته مائي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي، صبح جو ڪجين ته خبر پوندئي. ابا چلو ٺيڪ اهي، هنن جي پاڻ ۾ شرط لڳي وئي. مائي دل ۾ چوڻ لڳي ته ڀلي ڪجهه خبر پئي صبح جو. هاڻي جڏهن صبح ٿيو ته مائي مڙس کي چوڻ لڳي ته هاڻي آئون وڃان ٿي ٻني جي ڪم ڪار جي حساب سان اتي ڪم ڪرڻ باقي تون جيڪو آهي سو گهر جو ڪم ڪار ڪجان، ننڍڙي کي کير به پيارجان، ڍڳي کي به چارجان، کير کي به گرم ڪري رکجان ۽ ماني وغيره پچائجان، ٿانء به ڌوئجان ۽ گهر جو ٻهارو وغيره به ڏجان ته مڙس چوڻ لڳو ها هائو مون کي سڀ خبر آهي، آئون پاڻهي گهر جو ڪم ڪريان تون وڃ پنهنجو ٽائيم به نه وڃاء ۽ منهنجو ٽائيم به نه وڃاء تون وڃ ٻني جي ڪم ڪار تي. ته مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ آهي وڃان ٿي پر ڏينهن جو ماني پچائي ڇڏين ته مون کي ٻني تي سڏ ڪرڻ اچجان ته آئون ايندس ته ماني کائي ويندس. ته مڙس چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. هاڻي مائي وئي هلي ٻنيء تي ڪم ڪار جي حوالي سان ۽ همراهه هاڻي سوچڻ لڳو ته هاڻي پهرين ڪم ڪهڙو ڪريان ته همراهه چوڻ لڳو ته پهرين وڃان کير کي گرم ڪريان ان کان بعد ۾ ٻيو ڪم ڪريان ٿو. همراهه آيو کير گرم ڪرڻ جي لاء کير گرم ڪئي ۽ وري چوڻ لڳو ته هاڻي ڏڌ ٺاهيان جنهن کي جهڻ چئجي اهي ولوڙيان. هاڻي همراهه اچي جهڻ ولوڙڻ لڳو پر هن کان مکڻ ٺهي ئي نه ان ڏڌ منجهان ان کير منجهان. اچي اهو ڏڌ ولوڙڻ لڳو اهو جهڻ ولوڙڻ لڳو پر مکڻ ٺهي نه. ته سوچڻ لڳو ته وڃان پاڻي پي اچان ٿڪي پيو آهيان هاڻي الائي ڪڏهن مکڻ نڪرندو هن کير منجهان. هاڻي همراهه ويو ٻاهر ٽينڪي هڪڙي هجي جيئن ان جو نل کولين ٽونٽي کولين پاڻي پيئڻ جي لاء ته اتي اچانڪ پويان ٿان ۾ آواز ٿيو ته همراهه سوچڻ لڳو ته شايد ڪو ٻلي وغيره پڄي وئي آهي کير نه وڃائي وڃي آئون ڇڏي آيو آهيان ته هن کي ٽانڪي اهو ٽونٽي اهو نل چئجي بند ڪرڻ وسري ويو همراهه آيو سڌو ته ڏسي ته ٻلي کير وڃائي ڇڏيو اچي هن جي پويان لڳو کير سڀ وڃائجي ويو ۽ هن جو پير لڳو کير اهو سڀ هارجي ويو ٻلي هن کان ڀڄي وئي ته ايتري ۾ ٽينڪي واري ڳالهه هن کي ياد آئي هي مصروف رهيو هن ٻلي جي پويان ته ٽينڪي جيڪو هن واري خالي ٿي وئي پاڻي سڀ زيان ٿي ويو وڃائجي ويو ته آيو همراهه ڏسي ته هن واري ٽانڪي پاڻي واري خالي ٿي وئي رڳو پاڻي پاڻي ٿي ويو هجي هيٺ ته همراهه اهو به نل بند ڪيو چوڻ لڳو ته ڪم ڏاڍو ڏکيو آهي کير به ٻلي وڃائي وئي پاڻي به زيان ٿي ويو هليو هاڻي آيو گهر ۾ وري سوچڻ لڳو ته اڙي ڍڳي کي چاري اچان هاڻي هتي ٽائيم به جام ٿي ويو هجي. آيو ڍڳي وٽ ته سوچڻ لڳو ته ڍڳي کي چارڻ جي لاء تمام پري وڃڻو پوندو. ڇو نه گهر جي ڇت مٿي تمام جام گاهه بيٺو آهي. هي پهاڙي علائقو هو اتي گاهه وغيره جام ٿيندو هو. ته هي ڍڳي کي ڪاهي اچي ڇت مٿي ڇڏين گاهه واهه جام هو ڍڳي چرندي پئي هئي. پاڻ وري هيٺ لهي آيو ۽ گهر جو ڪم ڪار ٻيو ڪرڻ لڳو ته اتي ننڍڙي ٻار ريون ڪيون ۽ چوڻ لڳو ته اڙي ٻار جي ڳالهه وسري وئي منهنجي پٽ جي هن کي وڃي کير وغيره پياريان. ته آيو ان کي اچي کير وغيره پيارين ته وري ايسو ٿو ڍڳي جي يادگيري اچي وئي ڍڳي مٿي ڇڏي آيو متان ڪري پوي وري آيو ڏسي آيو ڍڳي کي ڍڳي اڃا چري پئي مٿي وري واپسي آيو هاڻ سوچڻ لڳو ته هاڻي ماني وغيره ٺاهيان ڀاڄي وغيره ٺاهيان هاڻي ڀاڄي هن کي ٺاهڻ اچي نه همراهه کي بيهه يڪا هڪ هنڌ آلو وغيره وڍي ڇڏي ڀاڄي ٺاهڻ لڳو ته اتي وري ٻار ريون ڪرڻ لڳو، وري آيو ٻار کي کير وغيره پيارڻ لڳو. ۽ اتي ان واري مائي ويچاري ٻني ۾ ڪم ڪار ڪري پئي، گاهه جون ستريون وڍي پئي، ٺاهي پئي ان کي ته سوچڻ لڳي ته واقعي ٻني جو ڪم به ڏاڍو ڏکيو آهي جيڪو منهنجو مڙس ڪري ٿو، شابس ان کي هجي جيڪو منهنجي لاء ڪري ٿو ڪم ڪار، مون کي کارائي مون کي کارائي ۽ پياري ٿو، ڪم ته ڏاڍو ڏکيو آهي. هاڻي مائي تي ٿڪجي پئي، اچي هتي ڏينهن ٿي ويو، ٻن پهرن جو وقت هجي ته سوچڻ لڳي ته هاڻ ٿڪي پئي آهيان، ٻه ٽي منٽ ساهي کڻان، هاڻ منهنجو مڙس ايندو مون کي سڏ ڪندو ماني جي لاء. هاڻي مائي هتي آرام پئي ڪري ويٺي هجي، پر هن وارو مڙس نه وريو. هاڻ ان ننڍڙي ٻار کي هن واري مڙس اچي کير وغيره پياريو پئي ته اتي هن کي ڍڳي واري ڳالهه وسري وئي هلي ته اچانڪ ڍڳي اها ڪري، ڇت ٽٽي وئي. گهر جو سان وغيره سامان سڀ الٽ پلٽ ٿي ويو هليو. کير وغيره ڀاڄيون وغيره سڀ هن مٿي ڪريون ۽ ڍڳي اتان ڇت مان لڙڪي وئي ته مائي اتي سوچڻ لڳي ته هاڻي وڃان، آيو هونئن ڪونهي، گهر وڃان ٿي. ته مائي جڏهن گهر آئي ڏسي ته ڍڳي لڙڪي پئي ته مائي دير ئي ڪونه ڪئي جلدي جلدي ڊوڙندي آئي هڪڙي ڇري وغيره کنئي، چاقون وغيره چئجي ڪاتي چئجي اها کنئي اچي رسو وڍي ۽ ڍڳي هيٺ ڪري. ڍڳي بچي وئي، ڌڪ وڪ وغيره ڪونه لڳو ايترو هن کي. هاڻي مائي ڏسي ته مڙس کي، مڙس جي مٿي ٻوڙ هاريو پيو هجي، کير هاريو پيو هجي، حال صفا بيحال ٿي ويا. هاڻي مائي کي هتي کل نڪري وئي، سوچڻ لڳي ته هن کان ڪم نه ٿيو ۽ همراهه هتي مايوس ٿي ويو. پوء ته همراهه ويو ماٺ ماٺ ڪري وڃي هڪڙي ڪنڊ ۾ ويهي رهيو. ان همراهه کان گهر جا ڪم ڪار نه ٿيا. سڄي گهر جي ڪم ڪار جي ٻيڙي ٻوڙي ڇڏي. پوء مائي آئي، ڀاڄي وغيره ٺاهين، پنهنجي گهر کي ڪجهه سنوارين، ڪجهه سڌارين، سيٽ ڪيائين. پوء ماني پاڻ به کاڌي، مڙس کي به ڏني. ڍڳي کي سٺي نموني تي وڃي ٻڌين سولي هنڌ. جڏهن ٻيو ڏينهن صبح ٿيو ته ٻني ٻاري جا ٽپڙ جيڪي ٿين اوزار چئجن اهي کڻي ۽ ٻني ڏانهن وڃڻ لڳو ته اتي مائي ان کي سڏ ڪري چوڻ لڳي ته ڏي خبر اڄ گهر جو ڪم ڪار نٿو ڪرين ڇا؟ وڃين پيو ٻني تي. ته اهو مائي جو مڙس چوڻ لڳو ته گهر جو ڪم ڪار مون کان زور آهي، آئون وڃان ٿو ٻني جي ڪم ڪار تان، منهنجي لاء اهو صحيح آهي باقي گهر جو ڪم ڪار تون ڄاڻ تنهنجو ڪم ڄاڻي، شابس توکي هجي جيڪو گهر جو ڪم ڪار تون ڪرين ٿي. گهر جو ڪم ڪار واقعي عورتن جي لاء هوندو آهي، اهو گهر جو ڪم ڪار کي عورتون ئي سمجهي سگهن ٿيون، باقي ٻني جو ڪم ڪار آئون ڪندس سو مون کي خبر آهي، تون ڄاڻ اهو گهر ڄاڻي. ته مائي چوڻ لڳي پنهنجي مڙس کي ته بلڪل صحيح تون ڳالهه ٿو چوين، ۽ تنهنجو به ڪم ڏاڍو ڏکيو آهي جيڪو مون ڪيو سو مون کان به نه ٿئي ڏاڍو ڏکيو آهي. ته هتي مڙس چوڻ لڳو ته بلڪل ماين جو ڪم ماين سان هوندو آهي مردن جو ڪم مردن سان هوندو آهي. ته هتي مائي چوڻ لڳي ته بلڪل ٺيڪ آهي تنهنجا ڪم هجن يا منهنجا ڪم هجن پاڻ سڀاڻي گڏجي ڪنداسين پاڻ کي ئي ڪم ايندو. تنهنجو ڪم آئون به ڪري ڇڏيندس منهنجو ڪم تون به ڪري ڇڏجين. ڪو مسئلو ڪونهي ان ۾ ڪو به حرج ڪونهي ڪم ڪار هڪ ٻئي جو ڪيوسين ته ڪا اهڙي ڳالهه ته ڪونهي ان منجهه. ته مڙس چوڻ لڳو ته تون صحيح ڳالهه پئي ڪرين. هڪ ٻئي جو ڪم ڪيوسين ته ڪو ان ۾ ڏوهه نه ٿي پيو. باقي جيڪو جنهن کي ڪم سونهين ٿو، اهو هر ڪوئي پنهنجي حساب سان ڪندو آهي. مرد ماڻهن جي لاء ٻني ٻاري جو ڪم يا ٻيون مزوريون وغيره هونديون آهن، اهي ئي ڪندو، باقي گهر سنڀالڻ لاء ته عورت هوندي آهي، جيڪو اهو ئي سنڀالي سگهي ٿي ته مرد نٿو سنڀالي سگهي. ته دوستو اميد آ ته هي ڪهاڻي ۽ قصو توهان کي ڏاڍو پسند آيو هوندو. وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائب، وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو. الله حافظ.